السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا. قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ قوم، گوں وتی تپناکیں، جاندار و شانداریں ماضی و گوستگیں دور و زمانگیں گپ و واقعیاں، گوں وتی ہستیں دور ءِ جیڑہ و جنجالاں، گوں وتی آؤکیں عہد و دور و زمانگانی پریشانیاں، تمامیناں وتا بزانت، وتا بدارت، وتا بچارت، وتی ڈبہ و ذمہ واریاں ہما پیم کہ کرزیت ادا بکنیت۔ گپ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ بوگ ءَ ات کہ تمامیں دین چہ ہمودا بنگیج و بنیاد انتش و کلیں دینانی بنزہ چہ ہمودا انت و خاص اسلام ءِ۔ و اے ہبر شمارا پیسر ہم گوشگ بوتت کہ اسلام تمام نبیانی درمیان ءَ ہوریں یک ہدفے و منزل و مقصدے بوتگ۔ اگر ما اسلام ءَ اے قرار بدیں کہ وتا اللہ ءَ سپرد کنگ، گڑا چہ سیدنا آدم علیہ السلام ءَ اے اسلام شروع انت تاکہ باید بروت۔ راہ و رہبند ہمیش۔ حکم و شریعت جہل و برز بوتگاں، کم و گیش بوتگاں۔ و شریعتانی تمامی و سرجمی گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ۔ وقتی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم پہ دنیا ءِ دیما ظاہر بوت و اللہ ءِ حکم ءِ پشت پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اہل کتابانا اسلام ءِ گورا توار کو، یہودیانا ہم، نصرانیانا ہم، چونکہ جزیرہ ءِ تہا یہودی گیشتر ات، بل نصرانی ہم ہست ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تمامینانا اللہ ءِ طرفا لوٹت و وتی سرا ایمان آرگ ءِ آیانا اطلاع دات کہ شمارا ہم حکم انت کہ منی سرا ایمان بیارے۔ آیاں جواب چی دات؟ یہودانی جواب ہمیش ات کہ نہ بابا، تو یہودی ببو۔ و نصرانیان گو کہ نہ، نصرانی ببو، مئے مذہب ءَ بزور۔ وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا۔ ایشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را گوشت کہ تو وت و وتی ہمراہاں یہودی ببیت۔ یہوداں یہودیت ءِ صلاح جت و گوشتش کہ اگہ یہودی بے گڑا بزاں تو راہ راست ءِ سرا ئے۔ حالانکہ ہمے یہودی ہما کس اتاں کہ سلمان فارسی رضی اللہ عنہ ءَ را آیاں ہم ہمے گوشتت، عیسائیاں ہم ہمے گوشتت کہ اگر مئے دین ءِ تہا کائے، چیزے نہ چیزے اللہ ءِ عذاب تئی سرا کئے۔ آئی جواب ہمیش ات کہ ما و چہ اللہ ءِ عذاب ءَ تچگ لوٹاں، ما و چہ اللہ ءِ عذاب ءَ پناہ زورگ لوٹاں، گڑا اے چونیں دینے کہ منا اللہ ءِ عذاب ءِ تہا گرفتار؟ اے آیانی حقیقت ات، بلے انگت زورش ہمے دات، یہوداں گو یہودی ببو، عیسائیاں گو کہ نصرانی۔ قالوا كونوا هودا، یہوداں گو یہودی ببو، او نصارا، نصرانیاں گو کہ نصرانی ببو۔ قل، او رسول صلی اللہ علیہ وسلم، تو اشان بگوش، بل ملة ابراہیم حنیفا، منی راہ و رہبند ابراہیم علیہ السلام ءِ راہ انت۔ ہما ابراہیم ءِ کہ چہ اول تا آخر اللہ ءِ وحدانیت ءِ منوگر و چہ ہر پیمیں شرک و کفر و ظلم ءَ یک کر و یک کش بوت۔ ہچ پیمیں عملی کہ آئی تہ شرک ءِ بوئے یا تامے یا شک و شبہے بہ بی، ابراہیم علیہ السلام چہ آئی وترا دور داشت۔ پاک و صاف، خالص پہ اللہ ءِ وحدانیتی عقیدہ و اللہ ءِ خاطرا آئی بندگی کنگ۔ اے بوت ابراہیم علیہ السلام ءِ مشن، آئی راہ و رہبند۔ ولم یکن من المشرکین۔ ابراہیم علیہ السلام مشرکی نہ بوت۔ شما امت مسلمہ، قولوا، پر شما اللہ ءِ حکم چی؟ قولوا آمنا باللہ۔ ادا اے امت ءَ را حکم انت، یکی ایمان و یقین تلپچ و تالانے و یک ایمان و یقینی ہما پیم کہ بوتہ و گوستہ و شتہ۔ گیشتہ و تلپچ و تالانی ایمان، آمنا باللہ۔ یک کہ ما اللہ ءِ ذات ءِ بابت ءَ ایمان قبول کرتہ و آورتہ، ہما پیم کہ حق انت۔ وما انزل الینا، و ما ایمان و یقین کرتہ ہما فرمانانی سرا کہ مئے گورا نازل کنگ بوتگ انت، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل کنگ بوتگ انت۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت ءَ را گوشتگ انت، یعنی داتگ۔ وما انزل علی ابراہیم، چہ ادا پدا یک کلی و اجمالی و اجتماعی ایمانی و یقینی گپ۔ ابراہیم، وما انزل علی ابراہیم و اسماعیل و اسحاق و یعقوب والاسباط۔ ہرچ حکمے کہ چہ اللہ ءِ طرفا اے رسولانی سرا ایر آرگ بوتگ، چہ سیدنا ابراہیم علیہ السلام ءَ بگر تاکہ یعقوب علیہ السلام ءِ رند پدی تمامیں، آئی نسل ءِ تمام رسول پیغمبر۔ اے درینانی سرا مارا ایمان و باور انت کہ آیان تہا ہر یکے وتی جاہ ءَ حق و راست بوت۔ وما اوتی موسی و عیسی، و مارا ایمان و یقین ہرچی کہ موسی و عیسی علیہم السلام را دیگ بوتا، تورات و انجیل تہا، ہما تورات کہ اللہ پہ موسی علیہ السلام ایر گہتا، و ہما انجیل کہ اللہ سیدنا عیسی علیہ السلام را داتا، اے تورات و انجیل کہ شمارا گونا اے نا، اشی شما وت باور نہ کنے۔ اشی شما وت قبول نہ کنے، گڑا ما چہ کجا قبول کنے؟ وما اوتی النبیون من بعده۔ موسی و عیسی علیہ السلام درمیان دگہ ہرچی کہ رسول پیغمبر آتگا و چایان و رند کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم اگر حساب ببی، لا نفرق بین احد منهم، ما چہ اے رسول پیغمبرانی برحق بوگے بابت ہچ پیمیں شک و شبہے و تفریقے منوگر نہ ایں۔ ما اے گپے منوگر نہ ایں کہ چہ اشاں لہتے راست و لہتے نعوذ باللہ ناراست۔ اے تمام راست۔ ونحن له مسلمون، و مئے جند ءِ تہ جاہے کہ ہبر و گپیں، ما و اللہ ءَ سپرد داتا وتی۔ ما وترا اللہ ءَ تحویل داتا۔ و مئے ایمان و یقین ہمائیں کہ اللہ رب العزت ءِ لوٹ و واہگیں۔ تو مطلب اشی کہ ملت ابراہیم، و دا اولی آیت کہ تلاوت بو، آیت ءِ تہا ملت ابراہیم، و دومی ءِ تہا ابراہیم علیہ السلام ءِ تذکرہ۔ اے تمام راہ و رہبند سیدنا ابراہیم علیہ السلام ءِ و اے کلیں امتانا اللہ رب العزت ءَ ہمے حکم داتا کہ اللہ ءِ اہتگیں تمام رسولانی راستی ءِ گواہ بہ باں۔ البتہ مرچی یہود اگر گوشی کہ من وتی اے قول و فعل ءِ تہا موسی علیہ السلام ءِ فرمان بروں، اے یہود دروگ بندی۔ موسی علیہ السلام ءَ وتی دورہ وتی خبر حق و راستیں بوتگ۔ مرچی اگر عیسائی گوشیت کہ من سیدنا عیسیٰ علیہ السلام راہ و راہبندانی سرا اوں، ہمے عیسائی دروگ بند۔ چیا کہ اشاں اے اللہ کلامانا و اللہ کتابانا ہنچیں تبدیلی کرتا کہ ہم ہزاراں در ہزار گشتن تن ودی آنی تا مٹ و سٹ آتا۔ حتیٰ کہ آنی وتی جندے اصلی رنگ و روگین و شکل ہچی بلکہ نوں پش نہ کپتا۔ قرآن کہ حق و راست انت، و تورات و انجیل و زبور و ہرچی کہ پیسری الہامی کتابان تا اللہ حکم بوتگا، تمام قرآن تا ہست و موجود۔ و ما تمام پیغمبرانی حق و راستی منوک، بلے وتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت مطابقہ اسلام منوک و سیدنا ابراہیم علیہ السلام منوک قرار دے۔ و گوں ہمے دانک ہمے شما مرچی دیوان آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہی درگزر کنات و اے چندے پرشت و پروشیں خبر و گپ کہ بوتنت، اشانا اللہ وتی بارگاہ قبول کنات کہ مئے و شمئے دنیا و آخرت درد بورت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.